يۇقىرىقى لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2023-يىل 5-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. داۋامى مۇنداق، مەن دېيىۋېتىلى يەنە. جۇڭگو كومپارتىيىسى بولسا، ياق، ئۇنداق ئەمەس. تۇرالمىسا، شىنجاڭدا مۇقىملىقنى ئەبەدىي ئىشقا ئاشۇرغىلى بولمايدۇ. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى پۇلغا ئامراق. ئەگەر جۇڭگونىڭ ئىقتىسادى ئوساللىشىپ كەتسە، ئامېرىكا ئوتتۇرا ئاسىياغا كۆپلەپ پۇل بېرىدۇ، بۇ ۋەزىيەت دەرھال ئۆزگىرىدۇ. تىبەتنىڭ ئەھۋالى تېخىمۇ مۇرەككەپ. ھىندىستاندا 1 مىليونچە تىبەتلىك ياشايدۇ. بۇ سان جۈملىدىن ھىندىستانغا قېچىپ بارغان تىبەت مۇساپىرلىرى ھەمدە جۇڭگو جەنۇبىي تىبەت دەپ ئاتايدىغان زېمىنلاردا ياشاۋاتقان تىبەتلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ھىندىستاندا تىبەتلەردىن تەشكىللەنگەن ھەربىي كۈچ بار. كۆپىنچە چېگرا قوغداش قىسىملىرى شەكلىدە ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ ھەربىي قىسىمنىڭ قولىدا ھىندىستان بايرىقىدىن باشقا، قارلىق تاغدا شىرنىڭ سۈرىتى چۈشۈرۈلگەن تىبەتنىڭ دۆلەت بايرىقىمۇ بار. بۇ ئەسكىرىي قىسىملارنىڭ ئومۇمىي سانى 10 مىڭدىن ئارتۇق ياكى 10 مىڭ ئەتراپىدا. 1972-يىلىدىن بۇرۇن تىبەتنىڭ ئىچكى قىسمىدا پارتىزانلار قوشۇنى بار ئىدى. بۇ پارتىزانلار تۆت دەريا ئالتە پوست دەپ ئاتىلاتتى. ھەربىي بازىسى نېپالدا ئىدى. ھەممىسى كاڭبالىق ئادەملەردىن تەشكىللەنگەن تىبەتنىڭ كاڭبا رايونى. ئامېرىكا مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى بۇلارنىڭ كەينىدە تۇراتتى. پىرېزىدېنت نىكسون بېيجىڭدا ماۋزېدۇڭ بىلەن كۆرۈشكەندىن كېيىن، ئىككى تەرەپ كېلىشىم ھاسىل قىلىپ، ئامېرىكا تىبەتلىك تۆت دەريا ئالتە پوست ئەسكەرلىرىنى قوللاشنى توختاتتى. جۇڭگو كومپارتىيەسى بولسا بۇنىڭ ئۈچۈن شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى ماۋ گۇرۇھى، يەنى ماۋزېدۇڭچىلار گۇرۇھى پارتىزانلىرىنى قوللاشنى توختاتتى. تۆت دەريا ئالتە پوست تىبەت ھەربىي تەشكىلات ھازىرمۇ مەۋجۇت. لېكىن تىبەتلەرنىڭ ئىسمى يۇقىرىقى ئوخشاپ كېتىدىغان تەشكىلاتى ئوخشاش پائالىيەت قىلىۋاتىدۇ. ئەگەر ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئومۇميۈزلۈك ئۇرۇش پارتلايدىغان بولسا، دەپ داۋاملاشتۇردى ماقالىسىنى ئوبزورىدا شىشەن ئەپەندى. تارىختا تىبەتتە، شىنجاڭدا يەنى ئۇيغۇرىستاندا قوراللىق قارشىلىق كۆرسىتىش قوراللىق تەشكىلاتلىرى ئوتتۇرىغا چىققاندەك، ناھايىتى تېز ئارىدا بۇ جايلاردا يەنە شۇنداق قوراللىق تەشكىلاتلار پەيدا بولىدۇ، ئوتتۇرىغا چىقىدۇ. شۇ ۋاقىتقا يەتكەندە، جۇڭگو كومپارتىيەسى ئىنتايىن قىيىن بىر ئەھۋالدا تاللاشقا دۇچ كېلىدۇ. ئەسكەر چىقىرىپ، بۇ رايونلاردا باندىت تازىلاش ئېلىپ بارامدۇ؟ ياكى بۇ باندىتلارغا شۇ يەردە تۇرۇشلۇق ھەربىي قىسىملار تاقابىل تۇرامدۇ؟ بۇ يەرلىك قوراللىق قارشىلىق كۆرسەتكۈچىلەر يۇقىرى تېخنىكىلىق ھەربىي ياردەمگە ئىگە بولغان ھامان ۋە شۇ يەردە خەلقنىڭ قوللىشىغا ئېرىشكەن ھامان جۇڭگو كومپارتىيەسىنىڭ شۇ يەرلەردە، مەسىلەن، شىنجاڭ، ئۇيغۇرىستان، تىبەتتە تۇرۇشلۇق ھەربىي قىسىملىرى قانداق تاقابىل تۇرۇشلىرى مۇمكىن؟ ئەگەر مەركەز ئارمىيەسىگە تايانماقچى بولسا، ئۇ چاغدا ھاۋادىن ھۇجۇم قىلىشقا ئۇچرايدۇ. غەرب ۋە شەرق ئارمىيەلىرى ئوتتۇرىسىدا ئۇرۇش يۈز بېرىدۇ. بۇ مەنزىرە دەل ھازىر بۇ يەر غەرب ۋە شەرق ئوتتۇرىسى دېگەن غەرب لاگېرى بىلەن شەرق لاگېرى جۇڭگو ئوتتۇرىسىدا ئۇرۇش يۈز بېرىدۇ دېگىنى بولسا كېرەك. بۇ مەنزىرە دەل ھېلىقى باشتا مەن كۆرۈپ ئۆتتۈم دېگەن دوكلاتتا تەسۋىرلەنگەن مەنزىرىلەردۇر، دەيدۇ ئوبزورچى شىشەن ئەپەندى. بىز ئەركىن رۇسىيە ھەربىي تەشكىلاتىغا قايتىپ كېلەيلى. بۇنداق قوراللىق قارشىلىق كۆرسەتكۈچىلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى ئەمەلىيەتتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ بېشىدىكى بىر ئاپەتتۇر. رۇسىيە ئۈچۈن ئېيتقاندا، ئۇكرائىنا بولمىسا، قېچىپ يۈرگەن رۇسىيەلىكلەرنى ھەربىي كۈچكە تەشكىللەش مۇمكىن ئەمەس. جۇڭگو كەلگۈسىدە دۇچ كېلىدىغان مەسىلىلەر مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ئومۇميۈزلۈك ئۇرۇش پارتلىغان ھامان، غەربتىكى ئەكېچىلىرىنىڭ ئەتراپتىكى دۈشمەن دۆلەتلەر قاتارغا تىزىلىدۇ. ئەركىن رۇسىيە ھەربىي تەشكىلاتىغا ئوخشايدىغان تەشكىلاتلارنى قاتارغا تىزغان دۆلەتلەر قوللىمايدۇ. بەلكى ئامېرىكا قوللايدۇ. ئۇ زامانغا يېتىپ كەلگەندە، جۇڭگو كومپارتىيەسى دۇچ كېلىدىغان ئىش ھەرگىزمۇ ئۈچ تەرەپتە ئۇرۇش قىلىش ۋە تۆت تەرەپتە ئۇرۇش قىلىش مەسىلىسى بولماي قالىدۇ. بۇ ئىش جۇڭگو كومپارتىيەسى ھەقىقەتەن ئەنسىرەيدىغان ئىشتۇر. بۇ ماقالە 5-ئاينىڭ 25-كۈنى بۈيۈك ئىرادە تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى ئوبزورچى شىشەن. ئەمدى بىز بۇ ماقالىنى سىلەرگە تاپشۇردۇق، ۋەتەنداشلار. ئاخىرى بىز ئەمدى ئايرىم ئادەملەرنىڭ ئۆزىنى سۆھبەتكە چاقىرىمىز، سۆزلەمدۇ، سۆزلىمەمدۇ پەلەك. پەرۋايىمىز پەلەك، لېكىن ئىسمىنى ئاتاپ تۇرۇپ سۆھبەتكە چاقىرىمىز. بۇنىڭ ئىچىدە 8-، 9-بەتلەر، 7-، 8-بەتلەر، مۇشۇ بەتلەردىكى مەزمۇنلارنى ئېلىپ، يەنى شىشەن ئوبزورچى نېمە دەپتۇ؟ شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان دۆلەتنى قۇرغان كىشىلەر يەرلىك مىللەتلەر ئەمەس، بەلكى چەت ئەلدىن كەلگەن مىللەتلەر، يەنى ئىتتىپاقداش جۇمھۇرىيەتلەرنىڭ ئادەملىرى دەپتۇ. بىز بۇدا سۆھبەتلىشىدىغان سۆھبەت تېمىسى شۇنىڭدىن ئىبارەتكى، بۈگۈنكى تەشكىلاتچىلار ۋە تەشكىلىي ھەرىكەت بىلەن شۇغۇللىنىۋاتقانلار، سېنىڭ تەشكىلىي گۇرۇپپاڭنىڭ رەھبەرلىك بەنزىسى ياكى رەھبەرلىك گۇرۇپپىسى كابىنېتى زادى نېمە؟ ستالىنچى رەھبەرلىك گۇرۇپپىسىمۇ ۋە ياكى ئۇيغۇرنىڭ رەھبەرلىك گۇرۇپپىسىمۇ؟ مۇشۇ مەسىلىنى ئايدىڭلاشتۇرىمىز. چۈنكى ۋەزىيەت يېتىپ كەلدى، ۋەتەندىشىم. چۈنكى بۇ يەرگە ۋەزىيەت يېتىپ كەلدى. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى يىغىنى، ئۇنىڭدىن كېيىن ۋاڭ خۇنىڭنىڭ ئۈرۈمچىنى، قەشقەرنى، ئۇ يەر بۇ يەرنى زىيارەت قىلىشى، ھەرىكەت يېتىپ كەلدى، ۋەزىيەت يېتىپ كەلدى. جۇڭگو ئامېرىكا ھەمكارلىقى قايتىدىن ئەسلىگە كەلدى، ئىشلەيسەن. ئامېرىكا ئورۇنلاشتۇردى، غەرب دۇنياسى ئورۇنلاشتۇردى، بىز دېگەن بويىچە ئىشلەيسەن، باشقا يول يوق. جۇڭگولۇق ئەگەر بۇنىڭغا ماقۇل دېمىسەڭ، بىز ھازىر ساڭا نېمە دەيمىز، چىرايلىق يول قويدۇق دەيمىز، خالاس. قوبۇل قىلسەن ئىشلەيسەن. بىز شۇنچە زامان كىشىلىك ھوقۇق، ئۇ بۇ دەپ سۆزلەپ كەلدۇق. بىز شۇنچە زامان جېنوسايدنى، سويقىرىم دەپ سۆزلەپ كەلدۇق. بىز بۇنىڭ نەتىجىسىنى ئېچىشىمىز كېرەك. نەتىجىسىنى كۆرۈشىمىز كېرەك. دەيدىكى غەرب دۇنياسى ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدا. ھازىر ئامېرىكىغا تەرەپ-تەرەپتىن ھۇجۇم قىلىۋاتىدۇ. بەزىلەر نېمە دەيدۇ، نېمە دەيدۇ، ئۇنى دېمەيلى قوياي. ئامېرىكا، ئۇيغۇر، ئۇيغۇر، ئامېرىكا مۇشۇ ئىسىمنىڭ باغلىنىپ كېلىشى بىلەن ئۇيغۇر ئازاب چېكىۋاتقان بولسىمۇ، لېكىن ھازىرغىچە ئۇيغۇرنىڭ كۆزى يۇمۇلماي ياشاپ كېلىۋاتىدۇ. سەۋەبى ئامېرىكا، ئۇيغۇر، ئۇيغۇر، ئامېرىكا دېگەن مۇشۇ باغلىنىش تۈپەيلى، ۋەتەنداش. شۇڭا ئۇ تەرەپتە، بۇ تەرەپتە ئوتتۇرىغا چىققان ئۆسەك سۆزلەرگە پەرۋا قىلماي، بەزى ئامېرىكا خەلقىنىڭ، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى قوللىشىنى، ئۇيغۇرلارنىڭ سىياسەت نىشانغا يېتىشىنى قوللىشىنى ئۈمىد قىلىمىز، ئۈمىد قىلىمىز، ئۈمىد قىلىمىز، ۋەتەنداشلىرىم.